Mes chers élèves de 4e année, nous allons voir aujourd'hui la page 11. Soyez les bienvenus. Nous analysons une image. J'observe et je dis. يعني ألاحظ الصورة ثم أقول. هنا ألاحظ الصورة وما يدور حول الصورة. يعني مثلا هنا لاحظوا واش مكتوب تحت الصورة ونشوفوا في الصورة واش كاين واش تمثل الصورة لأن الأسئلة راح تكون على الصورة. Première question, cette photo représente. هذه الصورة تمثل. ماذا تمثل؟ Cette photo représente les ruines romaines de Tipaza, l'Athar Romania, les Tipaza. Deuxième question, il existe dans notre pays plusieurs lieux identiques à celui-ci comme يوجد في بلادنا العديد من المناطق المشابهة لتيبازا مثل. Alors, نقولوا, il existe dans notre pays plusieurs lieux identiques à celui-ci comme les ruines romaines de Cherchel, de Timgad et de Djmila. Troisième, je vois au premier plan, يعني في الواجهة ماذا نلاحظ في الواجهة. Au premier plan, je vois les ruines romaines. أول شيء نشوفوا الآثار الرومانية. Au second plan, يعني في المرحلة الثانية يعني ولا الرؤية الثانية واش تلاحظ نلاحظوا لا مير ميديتيراني البحر الأبيض المتوسط. à l'arrière-plan في النهاية في الآخر في l'arrière نلاحظ à l'arrière-plan le mont du Chenois مرتفع Chenois. Quatrième question, on met dans du dictionnaire si besoin et je choisis les bonnes réponses. يعني إذا ممكن أساعد ولا استعمل القاموس لأختار الإجابات الصحيحة. La photo représente الصورة تمثل une plage ولا un site archéologique ولا une station balnéaire. هنا تمثل un site archéologique يعني تمثل موقع أثري. Un site archéologique يعني موقع أثري. نروحوا للسؤال التالي. On appelle ce genre de lieu نسمي هذا النوع من المناطق ماذا نسميه؟ هل نسميه des vestiges؟ des vestiges يعني الآثار ولا بقايا. عندنا des gravats يعني الأنقاض ولا دي روين الآثار ولا ان édifice يعني البنايات. هنا عندنا الإجابة تحت الصورة مكتوب لي روين دونك رايحين نسميوها لي روين. On appelle ce genre de lieu des ruines. Cinquième, je choisis les bonnes réponses. أختار الإجابات الصحيحة. Visiter ce lieu en compagnie d'un guide permet d'enrichir ses connaissances sur le plan linguistique, historique, culturel, sportif. يعني زيارة هذه المناطق بمعية مرشد سياحي يسمح بإثراء المعلومات حول ولا على الصعيد اللغوي linguistique جاية من langue اللغوي أو historique من histoire تاريخي culturel la culture ثقافي sportif يعني من sport رياضي. إذن on appelle la réponse visiter ce lieu en compagnie d'un guide permet d'enrichir ses connaissances sur les plans linguistiques, historiques et culturels. يعني هادو 3 نقاط مهمين في 3. زيارة المناطق السياحية تثري اللغة والتاريخ وأيضا الثقافة. نروحوا للسؤال الموالي. Je présente des arguments pour dire أقدم حجج لنقول parmi des séjours touristiques suivants lequel choisiras-tu? Utilise le dictionnaire si besoin et un séjour linguistique, un séjour balnéaire, un séjour culturel. يعني من خلال هذه الإقامات السياحية من تختار؟ استعمل القاموس إذا ممكن. هل تختار
الإقامات اللغوية ولا إقامات على شاطئ البحر ولا ثقافية، يعني أيام ثقافية أو أيام لغوية أو أيام للاستمتاع بالبحر. بون هنايا قلنا راح نستعملوا حين نكتبوا فقرة صغيرة عبارة عن تعبير كتابي، نستخدموا الاختيار تاعكم. كل واحد يستعمل اختيار، ماشي مفروض عليكم تستخدموهم في ثلاثة. أنا رايحة نعطيكم أمثلة وانتم حاولوا تخدموا اللي يعجبكم. Alors, نبدأ لكم بان سيجور لينغويستيك. Un séjour linguistique d'abord نعرفوه نقولوا est avant tout un voyage، هو قبل كل شيء عبارة عن سفر. Premièrement، أولاً il permet de découvrir des destinations variées et attrayantes. يعني هذه الرحلة اللغوية تساعدنا أولاً وقبل كل شيء على السفر واكتشاف العديد من المناطق المتنوعة والجذابة. Deuxièmement، ثانياً il permet de découvrir une autre culture ou bien un mode de vie différent. يعني أيضاً تساعد على اكتشاف ثقافات أخرى وطريقة عيش مختلفة عن طريقتنا. Et enfin, il favorise l'ouverture d'esprit. وفي النهاية نقول أن هذا النوع من الرحلات يساعد أو يعزز الانفتاح. شوفوا تعبير تاني un séjour balnéaire، هذا أسهلهم وعلى بالي كامل تحبوا هذا. لو سيجور بالنيير تقدر تبدا البدايه دائما جام ولا جو بريفير باسي مي فاكونس او بور دو لا مير بور بليزيور ريزون، لعده اسباب. لماذا؟ نبدا نقولوا اون بروميير ليو باغ اكزومبل جام ناجي، جام جو سي با موا، تعرفوا بزاف حوايج تستعملوهم. جام لي مونيمون كو لون باس ا جوي سور لا بلاج افيك مي زامي. J'apprécie les soirées au bord de l'eau. J'apprécie aussi les sorties, etc. عندنا le C, un séjour culturel اللي هو إقامة اللي هو أيام ثقافية. بالنسبة للأيام الثقافية هنايا راح نفس الشيء نستعملوا les connecteurs. الأيام الثقافية أولاً نقدر نقول جام لو سيجور كولتوريل، ومن بعد نقول لماذا. Premièrement, la culture apporte de précieux avantages sur le plan social et économique. يعني هذه الأيام الثقافية تحمل ولا تعطينا ولا تقدم لنا الكثير من الإيجابيات في الصعيد الاجتماعي أو الاقتصادي. Deuxièmement, ça nous permet de raconter nos histoires, de fêter, de nous rappeler le passé. يعني تساعدنا على سرد التاريخ، الاحتفال، وأيضا تذكرنا بالماضي. Finalement, elle nous aide à divertir, à d'imaginer l'avenir. يعني أيضا تساعدنا على الاستمتاع وتخيل المستقبل. السؤال الأخير je dis pourquoi. أقول لماذا. Les gens aiment visiter les lieux historiques. الناس يحبون زيارة المناطق التاريخية. لماذا؟ هذه نخليها لكم تفكروا فيها، ونتمنى إن شاء الله تحطوا لي الإجابات، ورايحة نعطيكم الإجابة في فيديو أخرى إن شاء الله. Merci de m'avoir écouté. À la prochaine.